Salam alaikum, j'espère que vous allez bien. Donc, اليوم غادي نكملوا exercice de la page 27 من الدرس ديال notion de géométrie. Donc, عندنا l'exercice 17. Donc, en utilisant le codage de la figure, montrer que les droites A, B et C, D sont parallèles. يعني غنستعملوا هذا الكوداج هذا ديال هذا الشكل ونبينوا بان لي droites يعني المستقيم AB et CD sont parallèles. parallèles هي متوازيان. من خلال الشكل شنو كنلاحظوا ان AB عمودية على AC، CD عمودية على AC، دونك AB غتكون موازية ل CD. يعني في هذا الشكل عندنا AB غتكون عمودية على AC و CD غتكون عمودية على AC. alors AB غتكون توازي CD. Exercice 18. Dans la figure ci-dessous, on a D3 parallèle à D4. يعني عندنا D3 parallèle à D4. En utilisant les données, نستعملوا هاد les données هادو هاد المعطيات et le codage de la figure, montrer que نبينوا بأن D3 عمودية على D1 و D3 عمودية على D2. ومن بعد في السؤال الثاني D1 توازي D2. on a D3 كتوازي D4. هذه في المعطيات عطينا لنا قالوا لنا D3 توازي D4. et عندنا D1 عمودية على D4. alors D3 غتكون D3 غتكون عمودية على D1. دونك ملي كتكون عندنا D3 توازي D4 و D1 عمودية على D4 اذا D3 غتكون عمودية على D1. دابا حنا بينا D3 عمودية على D1. دابا غنبينو D3 عمودية على D2 نفس كما درنا الاولى. on a D3 parallèle à D4. D2 perpendiculaire à D4. donc D3 عمودية على D2. دونك هادو هما اللي طالبين لينا. سؤال جوج D1 كتوازي D2. دونك نبينوا ان D1 كتوازي D2 من خلال هاد المعطيات اللي عندنا. دونك حنا بينا ان D3 عمودية على D1 et D3 عمودية على D2. دونك غنستنتجوا منها ان D1 كتوازي D2. on a D3 عمودية على D1، D3 عمودية على D2. donc D1 توازي D2. تمرين 19 صفحة 27. soit AB un triangle يعني ABC triangle هو مثلث. faire une figure. donc exercice 19 soit ABC un triangle يعني ABC هو مثلث. faire une figure et tracer les droites D1 et D2 et D3 telles que يعني غننشئوا واحد الشكل ونرسموا المستقيم D1 و D2 et D3 بحيث ان D1 passe par le point A. يعني D1 تمر من النقطة A وتكون باراليل يعني تكون موازية للمستقيم BC. بالنسبة للثانية D2 passe par le point B et parallèle à la droite AC. يعني D2 تكون دوز لينا يعني تمر passe par le point B et parallèle à la droite AC وتكون موازية ل AC. D3 passe par le point C يعني كتمر من le point C يعني تمر من النقطة C وتكون موازية للمستقيم AB. soit M le point d'intersection des droites D1 et D2
لتكون M نقطة تقاطع دي droite يعني المستقيمين D1 et D2 et soit N le point d'intersection des droites D1 et D3 ولتكون N هي نقطة تقاطع المستقيمين D1 و D3 vérifier que le point نفيريفيو أن هذا لو بوين A يعني هي لو ميليو دو سيغمون منتصف القطعة MN. قالوا لنا ABC triangle ها هو ABC triangle مثلث. Faire une figure et tracer droite D1, D2 et D3 telle que D1 passe par le point A et parallèle à la droite BC. Donc قالوا لنا D1 passe par le point A est parallèle à la droite BC. يعني D1 تمر من النقطة A يعني خصها تمر ليا من النقطة A يعني تمر من النقطة A بهذا الشكل غتمر من النقطة A وتجي تكون باراليل على droite BC ودونك نديرو هنايا موازيه لا droite BC. دونك كنظن انكم كلكم تعرفوا ديروها. رسمت العمودي على BC دابا غنرسم الموازي. دونك حنايا درنا دابا الموازي لBC دونك غادي نسميو هذا المستقيم غادي نسميوه D1 دونك D1. D2 passe par le point B et parallèle à la droite AC يعني D2 يمر من النقطة يمر لنا من النقطة B ويكون موازي ل AC AC يعني غادي يكون هو هكا يكون موازي ل AC ويكون يمر لنا من B ويكون موازي ل AC. دونك رسمنا المستقيم الموازي للمستقيم AC دونك هو D2 دونك غادي يكون هذا هو D2. نديرو بالكحل ها AC وها D2. D passe par le point C et parallèle à la droite B, à la droite AB. Donc D passe par le point C يعني غتمر من le point C وغتكون parallèle à la droite AB. donc هي غتمر لنا من C غننشئو العمودي على AB وغادي يمر لنا من C. donc دابا غادي نرسمو. انا رسمت العمودي نتوما خصكم ترسمو هادشي. انا ديجا رسمتو ها هو غيكون موازي لأب دونك هو أب غيكونوا متوازيين باش نبين لكم هنا التوازي وهو أب راه متوازيين. دونك هذا دي 3 نكتب دي 3 soit M le point d'intersection des droites D1 et D2. قالوا لنا لتكون M هي نقطة تقاطع المستقيم D1 يعني D1 و D2 يعني D1 et D2 يعني هما تتقاطعوا هنا هادي M et soit N le point d'intersection des droites D1 يعني D1 et D3 D1 D3 كيتقاطعوا لنا في لو بوين N و D2 و D1 كيتقاطعوا لنا في النقطة N. هنايا M وهذه N. Vérifiez que le point A est le milieu du segment MN. Vérifiez بأن A هي منتصف القطعة NM. donc A منتصف القطعة
ام ان، بحيث ان ا ام غتكون كتساوي لنا ا ان.